اسلام آباد ہائی کورٹ ءَ پی ٹی I chairman ءِ اٹک ءَ چہ اڈیالہ جیل منتقلی ءِ درخواست داں جمعہ روچ ءَ معطل دارگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پی ٹی I chairman ءِ اڈیالہ جیل ءَ منتقلی ءِ درخواست چیف جسٹس عامر فاروق ءَ گوش داشتگ۔ دیمپانی بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، امید انت کہ ملک ءَ گچین کاری جنوری 2024 ءَ بنت۔ نگراں مزن وزیر انچیں مردمے بیت کہ درستاں آئی سرا بیسہ بیت۔ داں باندا بیگاہ ءَ مزن وزیر فیصلہ بنت۔ اے وہد ءَ بازیں مردم نگراں مزن وزیر بوگ ءِ واہش مند انت۔ بلوچستان اسمبلی ءِ گڈی دیوان ءَ اسمبلی ءِ باسکاں گشتانک دات ءُ گوشتگ کہ ایوان ءَ صوبہ ءِ ارزشت داریں جیڑہ دیما آورتگ انت، بلے اسمبلی ءَ جوانیں قانون سازی کنگ ءَ سوبمند نہ بوتیں۔ 5 سال مئے واستہ مزنیں چکاسے بوتگ، ما ایشی ءِ حساب ءَ مہلوک ءِ آمید گس ءَ دئیں۔ بلوچستان اسمبلی ءِ باسک ءُ پیسریگیں صوبائی وزیر ظہور بلیدی ءَ گوشتگ، بلوچستان ءِ آبادی ءِ کم کنگ ءِ فیصلہ بلوچستان ءِ سروزیر قدوس بزنجو ءَ منتگ۔ بلوچستان ءَ کرپشن ہمینچو گیش بوتگ کہ بارڈر ءَ تیل ءِ بیپار کنوکاں ہم بھتہ گرگ بوگا انت۔ بلوچستان ءِ سروزیر ءَ ہم کرپشن ءَ بار رسیت، پوسٹنگ ءُ ٹرانسفر ءَ ہم بھتہ رسیت۔ قلات ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا مسافر وین تیز روگ ءِ سبب ءَ ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءَ چک ءُ زالبول ءَ ہوار 17 مردم ٹپی بوتگ۔ ٹپی ئیں مردم طبی کمک ءِ ہاترا ڈسٹرکٹ اینڈ سیشن ہیڈ کوارٹر اسپتال قلات ءَ سر کنگ بوتگ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، دگراں دز گوشوک مروچی وت جیل ءَ انت، اے درست مکافاتی عمل انت۔ ما درست اے گپ ءِ سرا ما درست تپاک انت کہ ہمینچو زوت گچین کاری بوت کن بنت۔ توشہ خانہ ءِ ٹھیکانی نیلامی چوریں چکانی ادارہانی سرا ہرچ کنگ بنت۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، ثاقب نثار ءُ پی ٹی I chairman ءَ 18می ترمیم پادمال کتگ ءُ کراچی ءِ سئے اسپتال بنجاہی سرکار ءَ داتگ انت۔ مروچی سندھ ءَ اے اسپتال واتر اتکگ انت۔ جان سلامتی ءِ انچیں ادارہ جوڑ کنگ لوٹی کہ مہلوک ءَ نپ رسیت۔ سندھ ءِ مزنیں شہراں چکانی اسپتال جوڑ کنگ لوٹیں۔ ریلوے بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ، ہزارہ ایکسپریس ویل ءَ بازیں دروگیں ہال شنگ کنگ بوتگ۔ سندھ سرکار، فوج ءُ مہلوک ءَ ویل ءَ پد جوانیں کردے ادا کتگ۔ ہار ءِ سبب ءَ ٹریک تاوان بار بوتگ انت۔ ویل ءِ یک سببے ہمے بوتگ۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوشتگ، خیبر پختونخوا ءُ ضلع خیبر ءَ 80 درسد دیمروی منصوبہ پاکستان فوج ءَ بندات کتگ انت۔ فوج، سیکورٹی ادارہ ءُ پاکستان ءِ مہلوک یک انت۔ دنیا ہچ پاکستان ءَ ہچ کت نہ کنت۔ بنجاہی وزیر ءُ ایم کیو ایم ءِ راہشون امین الحق ءَ گوشتگ، 77 ارب کلدار ءِ ہرچ ءُ درج ءَ I T ءِ منصوبہ بندات کتگ۔ مروچی 3 سال سرجم بوگ ءَ I T export ءَ گیشی بوتگ۔ وہدے سوشل میڈیا ایپ ءِ سرا بندش لگتگ، I T وزارت ءَ توار چست کتگ۔